روژن سرچمگیں باسکان و براہندگان و ہمکوپگیں براہندگان دراہ ڈڈ باتے۔ ہر وہدا شما وش و شادان باتے۔ و ما، یعنی، نیاتکیں دیوانا، شما گورا پہلی لوٹاں و منا پہل کرے کہ ما کم کہ انگو آنگو دست گٹ بیتگاں۔ و یعنی ما ہنی کم اتکاں، من اشکو کہ چارے کم کہ گوش داشت کہ بالکل نیمگا شمانی گپ آئے۔ بالکل واجہ ہم کسیں بلوچی و بالکل کسیں اردو بیتنے کم۔ اردو و واجہ زبانے نہیں۔ اردو کجا قوم زبانے؟ اردو اڈ کتگیں زبانے۔ اردو ہے، ہمیں اردو کہ اولا ایر کتا اردو میں، اردو ہم بلوچی ہے۔ ما ادا ارد کو، ما ادا اردو کو، و بزاں ما ادا داشت، جلت و نشتیں، ما ہمے جاگہ ہم دم نشتیں، ما ادا اردو کو۔ ایشی بن کہ یہ نام اردو ہمیں ہم بلوچی ہے۔ تو یہ اردو ہچ زبانے نہیں۔ اردو چہ تو چیئے کہ زبانے چہ بلوچی ءَ زرتگ و ہندی ءَ چہ بلوچی ءَ زرتگ و اڈ کتا۔ و یکے دومی پارسی، پارسی زبان ہچ قوم زبان نہیں۔ پارسی یعنی ادا پارسی کسے، ما ایرانا و ترک ہیں، کرد ہیں، لر ہیں و مثلاً بلوچ ہیں و دگہ ہم بازیں قومی نشتہ۔ ای ہاں بے پتیں زبانے پارسی۔ پارسی ہاں اڈ کتیں زبانے پارسی، ہچ یعنی قومی زبان نہیں۔ اردو، پارسی، یہ دوئیں کسے اڈ کتیں زبان۔ اڈ کتگاں تے رندا یعنی کہ یہ قوم و آ قوم و آ قوم جو ہور ہمیں زبان گپ بینا۔ یعنی زبان، اصلی زبان کہ اصل ہندی ہیں، بلوچی ہیں۔ بلوچی، ہندی، باقی آدگہ زبان کہ مثلاً ہستاں یورپی توکا، یورپی ملکان توکا ہستاں، ہما زبان، ہما قومانی زبان۔ بلوچی، بلوچ قومی زبان، ہندی، ہندی قومی زبان۔ او اردو ہچ قومی زبان نہیں، او پارسی ہاں ہچ قومی زبان نہیں۔ یعنی پارسی نی، پارسی اگاں بہ بی گڑا، مثلاً شیراز ہیں۔ نی، دگہ جاگہ و پارسی نی۔ نی شیراز، یعنی یکیں شیراز سرا، انچو ایران سجیں سراسر سجیں ہمیں یکیں شیراز آستان کسیں زبان سمامیں، یعنی ایران زبان بی۔ نہ بی، بیت نہ کن جا۔ یہ ڈول نہیں ہاں، وہ بیت نہ کن۔ بلے وا، یہ چو مکہ پیسرا گو، یہ اڈ کتگیں زبانی۔ فارسی کہ اڈ کتگیں زبانی، و اردو ہاں اڈ کتگیں زبانی۔ نی اردو ہاں ہیچ نی۔ اردو ہرچی کہ ہستیں جو مئی بلوچی برتا۔ و عربی زبان، عربی زبان و یہودیانی عبرانی، اے دوئیں یکاں۔ و اشاں چون تقریباً 3000 سال یا 2500 سال پیسر اشاں ہور یک دگر گپ جتا، یک دگر ہر کسی گپاں سرپد بیتگاں۔ اے رندا پدا سند و سید جدا بیتگاں۔ و مثلاً چہ یہودی زبان ہاں زبانے، کوہنیں زبانے، انچو کہ بلوچی زبان کوہنے، ہندی کوہنے، تو یورپی زبان کوہنا، تو و اے یہودی ہمیں ڈولا، چو ہما زبانان ڈولا، کوہنیں زبانان ڈولا ہیں، ڈولا ہیں۔ و اے کسے مئے زبان چہ ہچی نشتگے۔ مئے زبان ءَ ہچی نشتگے پہ مئے واسطہ۔ درو برتگاں سے۔ درو ہمیں چیزے ہمیں پارسی ءَ برتگ، اڈ کتگ، چیزے اردو ءَ برتگ و اڈ کتگ۔ مئے زبان کہ بے واہندیں زبانے بیتہ۔ واہندے نہ بیتہ، ڈونڈے مرتگیں ڈونڈے کپتہ بیتہ۔ ہر کسا ریسینتگ و مرتگ و وارتگ و وتی کتہ۔ و شمے گورا چہ ما پہلی لوٹاں و پہل کنے ناکوا، وشیں، سلامت بات شما، وشیں۔